بچیم بربند کرل جنکی ہم بربند نکلی نن سبا زنانا پا سمر فتنو کی پرتی دی ادھا مم دا کلی ہو گزارا کئی تاسو ورش اسلام آباد تلال شے لاہور تلال شے کراچے تلال شے جی تاسو تپتو لگی جی خدی پا کم حال کی پرتی دی نن سبا بربند نکلی ٹولی بربند نکلی لپٹا دا جینے نہیں خوبر بند شو کرے کٹ آستین والا کمیس تی لسونیش تا خوبر بند شو سچے شو ساخی اخکاری خوبر بند شو کرے پینسی اچھے تیری گٹے اخکاری بربند شو کرے قسم دا اللہ پا ذات بخاری شریف میں مخ کے پرتا دا چھے رسول اللہ مبارک دے خضو با نلانت وے دے کما خضا کی دا سڑو پشان چال کئی بربندنی دا سڑو پشان تلل کئی کما خضا کی دا سڑو پشان جامعہ چئی قسم پا خود حضور پاک لعن اللہ المترجلات لعنت پیوئی المخنصات من النساء لعنت پیوئی او دا پیغمبر لعنت او بدی خوش آلی کما لور دا پا اسلام آباد کی مارکٹ کے گردی او بربند گردی دو دا خوش آلیم گوتے نمی نیو جی موٹر کی پخوا لگو دو یہ خور کی مارکٹ تا بوزم بربند کر دو دا خود لعنت لمنگ دا خود غزیر و غزب لمنگ دعوتو نور کر دا دنیا نیکیو کی دا دنیا نیکی او چی دا دنیا نیک عملو کی اور اجیم نیسے ہو صدقے مورکے خوش بچے دے جنکو سر گرزی او تپی خبر او تاہور خوش کرے دے او لور دے لکانو سر گرزی او تپی خبر قسم پا خودے کدا عمل دل فیدہ دے سمر بربند کردی خدے لپٹے نشتا سرو سر یوزے ناس دے لکانو سر یوزے نخرے مارکیٹونو کی یوزے گردے دل پا پارکونو کیا لکانو سر دوستاناو وائی فرنڈ او گرل فرنڈ تا اسلام دے شریعت دے دا دین دے خودے دا پارا تمارون رمی خپشی پا دین میں ملا خپکے گی پتا خم او پا داناو پلی لونی نے کھانے کے بدا تو مدرسو کے داخل لگے قرآن پیزدکے دین پیزدکے مخوش آلے گے پا دے نیاز بین ایمہ جوڑا و مارکیٹونو تا موبا ساز